Reqema te çend e yawo? Reqema min çend e? Ê em ji xwe negihîştibûn serê feslê. He? Em gihîştibûn rabe eşer. Wala nizanim. Na, el salis eşer. Kulli illetin cümle na wala em nagihîştibûn wê jî. Binê. Van dana mutalaa kirê barê. Sani eşer kullu cümle kullu. Te mutalaa kiribû? Wala me êvarê kilê nêrt. İmma en yetesellele yeteselsele zalike ila gayri nihaye. Ew ew kem wana xwendin. Ya. Tabii. Eme wêne xwendin be me eva mana hatine eva binê. Eva sani eşer sayfa min 24 e. Sayfa te 24 e. Hmm. Eva min tersine eva ku min got min matbaayê ew derketî. Elhamdülillah ve salatu ve selamu ala Resulillahi ve alihi ve ashabihi ve etba'i ile yevmiddin. Ya Rabbi tu yardıma me bikî, tu me muvaffak bikî ya Rabbi. Cümletin, kullu cümletin. Kullu vahidin minha ma'lulun. Her cümle yani her toplum. Ji toplumê her ferd kulê wahidek ji wan ma'lul. Ma'lul e. Yani illetekî wî heye, mucidkî wî heye. Tamam. Her tiştê ku toplum be, çoğul be, ji wî çoğulî her ferdî wî ma'lul e, yani mucidî wî ma'lul e, yani ku mexlûq e, xaliqî wî heye. Tamam. كل جملة فإنها تقتضي علة خارجة عن أحدها يا رب علتك يخرج أحد جملة أو تخاذه يعني أو أبي كبانات في جملة أحد في جملة شيء جرنا جوان به خالق طبي درباي مخلوق يريد أن تخاذه بيان أن سلسلة الممكنات على تقدير وجودها محتاجة إلى شيء خارج عنها على وجه أبسط. إرادة بيان سلسلة ممكنات يعني شريط أول على تقدير وجودها لسر تقديرها هبون أوان أن سلسلة الممكنات محتاجة إلى شيء خارج عنها. زنجيرة ممكنات لسر تقديرها هبونوان محتاجة برشا كي خارج في سلسلة. يعني أو نابن أو نابن سبب وجوده. نا أو ننن إيكوان تلك أو يكي آري جنجوانه. تمام. خارج على وجه أبسط. وجهك بها جنيش. فجعل الدعوة أعم مأخذا بأن حكم على كل جملة سواء كان متناهية أو غير متناهية بشرط أن يكون كل واحد منها معلولا حكم بالاحتياج إلى شيء آخر. فجعل الدعوة أعم ماخذا ماخذ الدعوة دها عام. يعني كل واحد وطوبلم وسلسلة تات سوى دها قراندي عام بأن حكم على كل جملة هر توبلم سواء كانت متناهية أو غير متناهية. Çı avan topluma, çı sonuç libin, çı sonuçsuz bin. Ama bişartı en yekune kullu vahidi minha ma'lulen. Bişartı ku tamamı habu habevan ku mahluk bin. Hakeme biçici bil ihtiyacı ila şeyin ahire. Harici. İhtiyac javi heye bu baltışaki ahir var ku halk. Şimdiki harice ya ahire? Haric. وذلك راسه. نعم. He? Diçûyî ser e. Diçûyî ser metnê. Tamam. وذلك çima awayê? لأنها سلسلة. إما أن لا تقضي علة أصلا. يا أو شوق علة نخوازه. تري ماجوكي يريد بيان أن سلسلة الممكنات على تقدير وجودها محتاجة إلى شيء خارج فجعل الدعوة أعم ماخذا ماخذ جممكنات جاي داعمتر. أجري جوكي وذلك لأنها أوان ممكنات. أوان ممكنات إما أن لا تقتضي علة أصلا أو نوره. تشكو علة علة جرى لازمة. ويا ويقال فتكون واجبة غير ممكنة. ويقال تبقى غير معلولة. يعني تبقى واجبة. موجودة واجبة لا ممكنة. تبقى موجود نبي موجود تبقى وجودها واجبة. Tamam. Çünkü mevcut ekvate icat kirni vücud hebuna vacibe. Fetekunu vacibeten gayre mümkine. Ve keyfe yeteette hâzâ ve innemâ yecibu bi ahadiha. Ve keyfe yeteette hâzâ evye çava çedibe çavati ve innemâ yecibu vücubavi bi ahadiha bi ahadiviye. يعني بوحدانية. وهذا تقرير البرهان بالقسمة إلى قسمين. نعم. وإما أن تقتضي علة. وذلك لأنها إما أن لا تقضي علة أصلا. وأذن. وإما أن تقتضي علة. وإما أن تقتضي علة. تمام. إما أن لا تقضي علة أصلا فتكون واجبة غير ممكنة. تمام. وإما أن يقتضي علة كي الأحاد بإسرها. تمام. يا علة بغوضة يعني احتياجه بعلته هي أبوني فتكون معلولة لذاتها. وقتك يقتضي علة وهي الأحاد بإس تمام أحادنا ويقابل معلول بذاته خره. يعني ذاتي بعلته أو معلولة؟ أو معلولة. فإن علته معلولة ونيتها مالا. فإن تلك الجملة والكل شيء واحد. أو توبلن ويأخذ كل واحدة كجوا أفراد وتوبلن عينين. تمام. والكل شيء واحد كل والكل. وأما الكل بمعنى كل واحد كل أجزائه كل أفراده. تمام. فليس يجب به الجملة. يعني كتبي كل واحد يعني ناكو بي جملة واجب نابه يعني كنا كتوبلمي. بيان القسم الأول. نعم. وأما أن تقتضي علة هي بعض الأحاديث. إذا شوية؟ دي أوكي بخوين هيجي متنية. هيجي متنية. وأما بعض الأحاديث. وأما أن تقتضي علة وهي بعض الأحاديث. وإما أن يقتضي علة هي بعض الأحاديث. تمام. إما أن يقتضي علة هي بعض الأحاديث وليس بعض الأحاديث أولى بذلك من بعض. يعني لو علتك هذا لا أو هنك جحد يعني علة هنكابة. تمام. وليس بعض الأحاديث أولى بذلك من بعض. تمام. هنك جحد أولى بلا أبيا بلا أبيانين بإتشا بلا أبيانين. هنك جنكا دون أفضل أولى ترين. إن كان كل واحد منا معلولا أجل كل واحد جوان معلول المخلوق من أبيا خلقي. Ê çima ew ne hêviya ye؟ Bila betala. بله. لأن علته أولى بذلك. علتي أولى بوية يعني أو بخو هم معلول بهم علتي خو بدها أولى تلك خلق علتي به وعلتي خلقي به. يعني على كل حال نابه. بله. مثلا وإما أن يقتضي علة خارجة عن الأحاد كلها. ياوي بقى علتك وخارجش تمام أحادها. تمام. أو قاوي وهو الباقي. إيه ماي أوك خداي جري. يعني أوي تاني بخار. تمام قضية أي علة خارج. ولا سلمتنا. إجا ولا سر شرعي. ولا شرعي. ده سري بيجا. سيدا أقول وهذا تقرير البرهان بالقسمة إلى قسمين. أقول وهذا تقرير البرهاني سيدا. وهذا تقرير البرهاني بالقسمة إلى قسمين. تمام. دليل بدو قسمات تي تقسيم كرني. تمام. أحدهما ما ذكره وأوضح فساده. يجي برهانة. قسم برهاني أو ما يكون مصنف ذكر كريه وبيان فساده ويجي كريه. يعني كوجو سلسلة تسلسل أو تسلسل إطالة ويجي بحث كر. من دي دقش ما سيدا. تمام سيدا يبقى ده. والقسم الآخر وهو أن يقتضي علة جاء الدوري. اسم الدوري. أو يجي ينقسم إلى ثلاث أقسام. تمام. الدوري سي قسمنا. شما لأن على الجملة إما أن تكون كل الأحاضي أو بعض، إما أن تكون التي جملة كل الأحاضي أو بعضها أو شيئا خارجا عنه. طيب. تسليم. فقوله التي يان أوي كل أحاضة يا هنكي أحاضة يا شيء خارج. تمام. فقوله وإما أن يقتضي علة كي الأحاض بإشرها. تمام. أو شاخي؟ يبقى علتك أو علة تمام أحاضة. تمام. طب تمام أحاضة فتكون معلولة لذاتها. تمام. ويقابل علة ويقابل معلوليتها ويش من الساوير هم معلولة هم علتها. تمام. فإن تلك والجملة والكل شيء واحد. تمام. هرب. وأما الكل والكل شيء واحد بها بمعنى كل واحد. فلازم تجيب بها الجملة. جملة بواجب نافع يعني. تمام. الآن الفساد الأول. ووجهه أبدا أن كل لحادي إما أن يراد به الجملة. تمام. أو يراد به كل واحد. طبعا. تمام. يا جملة كل واحدة. تمام. والأول باطل. والأول كل جملة باطل. تمام. كتبي تمامي أو يبخو خو تشيكريا بطالة. لأن النفس لا يكون علة لها. تمام. والثاني مشي باطل شما؟ لأن علة شيء يجب أن يكون مقتضية له. بله. ووجود كل واحد من الأحاد. ووجود كل واحد من الأحاد ليس بمقتض للجملة. جملة ناخذة كده. بله. تكو جملة ناخذة. بله. سيدام لبرا بسن. سلا شو عندك ماي؟ إيه دايت. واعلم أن حصول الجملة من أجزائه يكون على ثلاث أنواع. هذا نوع شيء أحدها أن لا يحصل عند اجتماع الأجزاء شيء غير الاجتماعي. كالعشرة الحاصلة من أحادي مثلا ديها المرض دينا برها بدو. تمام. جديد ده مرض تشتكي شيء دبنا أين أو مرض ده مرض إيش ده مرض تشتكي شيء نعم. جوان أحدا topluma daha çelbe بله. Ha toplum ki her yek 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 شيء تبغي أبدو ببيك التنية. تمام. هر هر والثاني الثاني أن يحصل هناك مع الاجتماع هيئة هيئة شيء أو وضع ما متعلقة بالاجتماعي. Keşekli أو يا مثلا كشكل البيت الحاصل من اجتماع الجدران والسقف. Tamam rast. Mesela دیوار کی و پنجره و فلان دیکما و فلان تبدی دو tavan Tamam. ev tebgan ev خانی کی çed. Tamam. وثالث أن يحصل هناك بعد الاجتماع شيء آخر Ha, o nedir? هو مبدأ فعل أو Ev استعداد istidadin ma. أو استعداد ما. Ya başlangıç çedbe yahut da ciddi tiki çedbe. Tamam. Kel mizacı Arada- hasili ba'de terkibil أو يعني istisa'ati. كالمزاج الحاصل بعد تركيب الاستقصاط. Tamam. Pişti ku asıl çine abu, ahu, bau, agir. İşte terkiba van karşım geçelim. Bele. Jivana ku tu bigini evdu karışım geçedbe. Tamam. Ak mizacı. Tamam. والحاصل في الأول هو شيء مع شيء فقط. Bele. Evi evvel de Evet. Ev sadece keleka yekiye başka tişki geçevben yine. Tamam. Ve fi sani ihani. Hı. Huve şey'un li şey'in ma'a şey'in. Tamam. Tam daret per kelpiç endam çiye çiye bir tişteki çedbe khani çedbe. Bele. Ve fi salisi Huve şey'un min şey'in ma'a şey'in. ve şey'un min şey'in ma'a şey'in. Tamam. Ev tişteki mesela avu ahu bau agir tübgini evdu. Hı hı. Tişteki tişteki çedbe bir tişteki ra. Şimdi digene evdu ya. Tamam. Mesela hava çedbe. Tamam. Tamam. Gezun. Ve lemma kanet cümletül mefrudetu لما hâhuna. كانت الجملة المفروضة هنا من النوع الأولي Tamam. أو جملة كتين تقدير كني دفدا قسمة أولا Tamam. يعني قسمة أولية حكم عليها بأن الأحاد والجملة والكل شيء واحد Tamam. يجب صخر Tamam. يكجي نابه Tamam. نا أحاد بن علة نا جملة دبا علة نا كل واحدة كدبا علة Tamam. إيه أو أنا مش تقول نبو علة ما تش أبيا ما أبيا جابيجي وإما أن يقتضي علة هي بعض الأحاد وليس بعض الأحاد أولى ببعض من بعض. Tamam. يقول شو؟ إذا كان كل واحد منهم معلولا. يكفي يكين أولى طلع شما لأن علته أولى بذلك. آه علته إيه دني شو أولى طلع عينية. يعني فرق إيه. آه. أبيا بيان الفساد القسم الثاني Tamam. ومعناه أن كل واحد من الجملة Tamam. لما كان معلولا وقت يكون معلول به فلم يكن بعض الأحاد بالعلية أولى Tabii. فهو معلول به نكاب عليته دا أولى النبرة وعلته خبشي Tamam. لأن كل بعض يفرض علة Tamam. يفرض علة Tamam. فالبعض الذي يعوى علة Ha. وذلك البعض Ha. أولى منه بالعلية Tamam. أو بعض علته أو بعض بخور Ha. أو لا تريج بخور بعلته Tabii. وإما أن يقتضي علة خارجة عن الأحاد كلها وهو الباقي Tamam. دقيقة شو؟ بل معناه ظاهر. وفساد الأقسام المذكورة أو قسمة ما ذكر فيه وما فسادية وناني أو أنا دل على صحة هذا القسم ذات القسم الصحيحة يعني فعل قضية. Tamam. Esabak Allah hayran.